وعن أبي هريرة رضي الله عنه قال، أن رسول الله صلى الله عليه وسلم قال: أتدرون ما الغيبة؟ قالوا: الله ورسوله أعلم. قال: ذكرك أخاك بما يكره. قيل: أرأيت إن كان في أخي ما أقول؟ قال: إن كان فيه ما تقول فقد اغتبته، وإن لم يكن فقد بهته. أخرجه مسلم. برات و عزیزیں واجہ، کتاب الجامع بلوغ المرام آخری اے کتاب ایں۔ اے اخلاق بارہ ءَ، بدیں اخلاق بارہ ءَ ما شمائی وانگا ایں۔ تو ادا اے حدیث تہا یک بدیں اخلاقے ذکر کتا نبی صلی اللہ علیہ وسلم ءَ، تاکہ ما و شما اے بدیں خرابیں اخلاق ءَ وترا بہ بچارینیں۔ آ چی من برات و عزیز، آ ہمشیں واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، نبی صلی اللہ علیہ وسلم فرمائن: أتدرون ما الغيبة؟ غیبہ چیا گوشاں؟ غیبت کنگ، غیبت چیا گوشاں؟ قالوا: الله ورسوله أعلم۔ صحابہ کرام فرمائنت کہ اللہ و اللہ رسول آ شرتر زان۔ تو غیبت کہ استیں معروف ایں، یعنی عربی لفظ ایں، چہ غائب ءَ، یعنی یک مردمے کہ ادا نہ ایں، تئی گورا حاضر نہ ایں، آئی بارہ ءَ خرابیں گپ جنگ، ہمنچیں گپ جنگ کہ آئی ءَ نادوستاں، آ وش نہ بی۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم ادا جست چی واسطہ کو؟ اشیا وا تقریباً ہر کس زانت، عرب، صحابہ کرام عرب بیتگاں، تاکہ صحابہ کرام متوجہ بباں اے گپ نیمگا اور اے حبر نیمگا۔ تو صحابہ کرام ادباً ہچ نہ گوشت، اللہ و رسولہ اعلم، اللہ و رسول آئی شرتر زاناں، ہمیں جوابش دا۔ واجہ فرمائیں: ذکرک اخاک بما یکرہ۔ غیبت چیا گوشاں؟ غیبت ءِ اول سرا تعریف۔ غیبت ہمشیں کہ وتی برات ءِ ہر ہما چیزے کہ آئی ءَ نادوست ایں، دوست نہ بی، وش نہ بی، ہمے گپا تئیگا کہ تو جنئے آئی بارہ ءَ اور آ ادا موجود نہ ایں تو آئی گپا جنئے۔ ادا موجود نہ ایں یا براتے، آئی بارہ ءَ تو یک گپے بجن ہنچیں کہ آئی ءَ وش نہ بی، آئی دوست نہ بی، تو ایشی ءَ گوشاں غیبت۔ یعنی یک مردمے ادا نہ ایں تو آئی ءَ ہمے چیز ءَ گوشے کہ فلانی، مثلاً مثال ءَ آئی ءِ بدی ءَ بیان کنے، چاہے آئی بدی کجام طریقہ بی، آئی اخلاق سرا بہ بی، آئی جند ذات بدن سرا بہ بی، یا کہ آئی عملانی سرا بہ بی، اے ہچ ڈولا کہ استیں صحیح نہ ایں۔ مثلاً بیان کنگ فلانی، اے او پٹکینے، اے پٹکینے، اے آئی خرابی، تو آئی بیان کنگا اے و آئی چیز وش نہ بی۔ ہمے میں فلانی کہ اے چشیں، یعنی ہما صفتے کہ آئی توکا ہستیں اور آئی نادوستیں اے چیز کہ تو اے بارہ گپ بجن آئی واسطہ۔ تو ایشی ءَ گوشاں غیبت۔ قیل ارأیت ان کان فی اخی ما اقول۔ ادا دگہ مسئلہ ہوں ہستیں کہ اللہ نبی فرمائیں غیبت معنی غائب ایں، غائب معنی ہما کہ ادا نہ ایں۔ بلے اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ تئی برات ہما چیزا ذکر کنگ، گوشگ، بیان کنگ دیوان تہا کہ آئی نادوست ایں، تو آیا اگا آ موجود ایں چشیں گپ جنگ جائز ایں؟ غیبت توکا کہ نیت ایں؟ تو اگر لفظاں بچارے غیبت توکا نہیں، غیبت ہما ایں کہ ادا نہ ایں۔ بلے چونایا اے یک خرابی اے، اے اوں خرابی اے۔ بعضے مردم گوشی کہ ما واجہ پشتا گپ نہ جناں، با پشتا ما ہچ گپ نہ جناں، بلے دیما مرد ہنچو گپ جاں کہ بے عزتی کن، سمجھے نا؟ اے ہوں ناجائز ایں، پرچی کہ اے چی، اے سب ایں، اے بد گوشگیں براتا، بد گوشگ جائز نہ ایں۔ تو چمو ہستا دیما ہوں پشتا ہوں، یعنی بد گوشگ براتے آ شر نہ ایں۔ دگہ لہتے مردم ہمے جستا کن، انچو کہ صحابیاں جست کو، گوشی واجہ اے گپ ما کہ جنگا آں، اے وا آئی توکا ہستیں، ما دروگ نہ بندگا آں۔ گوشی پلانی پٹکینے، پلانی توکا اے عیب ہستیں، سمجھے نا؟ آئی دست حراب ایں یا پاد حراب ایں، یا کہ آئی فاسق فاجر، اے ہوں آئی توکا کہہ دیں، فاسق فاجر، مجرم، انچو گوشگا ایں۔ تو گوشی لا اے و چیز واجہ آئی توکا ہستاں، آیا اے غیبت ایں؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہمے جست کو صحابیاں، ارأیت ان کان فی اخی ما اقول، اللہ نبی، اگا منی برات، یعنی ہما برات تہا، اگا اے چیز موجود ہما گوشگا، یعنی زیادہ نہ کنگا آیاں۔ قال ان كان فيه ما تقول فقد اغتبته۔ اگر آ ہستیں تو گوشگا ہے تو غیبت کنگا ہے۔ غیبت ہمیش ایں۔ آ ہستیں تو گوشگا ہے۔ بعد مگوشی آ چیزا کہ تو آ دوست نداری، آ ناپسند کن، آ چیزا مگوش بایدیں۔ اگر ہستیں غیبت ہے۔ اور اگر نیستیں تو وسرا گوشے، فإن لم يكن فقد بهته، اگر نیستیں گڑا تو بزاں آئی سرا بہتان بندگا ہے۔ اے مستریں گناہے۔ اے پدا مستریں گناہے، پرچی یک قسمے دروگے ہوں، یکے ہمشی غیبتے ہوں کہ تو آئی خرابی بیان کنگا ہے، اور دومی شیں کہ تو آئی توکا نیستیں چہ وت نیمگا بیان کنگا ہے۔ فلانی سکیں خائنیں مردمے، خیانت کنوکے۔ اگر اے خیانت آئی توکا ہستیں، پدا بھی غیبتے۔ الا ہما جاگہ کہ آ جاگہ کاینت انشاءاللہ کہ لہتے جاگہ غیبت کنگ جائزیں، لہتے جاگہ غیبت کنگ جائزیں اور لہتے جاگہ بزاں واجبیں، واجب ہوں بھی۔ آ انشاءاللہ کاینت دیما۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، اگر آ گپ آئی تہا نیستن تو آئی گوشے، فقد بهته، تو آئی بہتان بندگائے، و آئی بہتان بندگائے، آئی توکا نیستن تو آئی سرا یک دروگے ہوں جنگائے اور آئی غیبتا ہوں کنگائے، اے چدو مستریں گناہے۔ غیبت بلاہیں گناہے، گناہ کبیرہ ایں۔ اللہ رب العالمین قرآن مجید تہا بیان فرمائے تا عبارہ غیبت ہے کہ یکی دومی غیبتا مکنے۔ فرمائیت رب العالمین کہ ایحب ان یأکل لحم اخیہ میتا فکرہتموہ۔ آیا اے مثال اللہ رب العالمین دات، مثال دات، اور ہنچی مثالے کہ آیا ہر کس آیا خراب سمجھی۔ آیا شما لوٹے کہ شما وتی مردگیں برات گوشتا برے؟ یکے ہمشی مردگے، مردگ گوشت چونائی ہوا، چونے اگر حلالیں جانوری بھی ہوں حرام، مثلاً ہمشی کہ مردگے آ حرام بیت، جائز نہیں۔ اور پدا انسان ہیں، پدا تی برات ہیں، تو آئی گوشتا کے وارت؟ کسی نہ وائی گوشتا۔ تو اشی مثال، غیبت مثال ہمیں ڈولا ہیں۔ غیبت مثال ہمیں ڈولا ہیں۔ معنی اشی کہ گناہ ہے، بلاہیں گناہ کبیرہ ہے۔ اشی اچھے مردم بایدیں مسلمان بے بچ چارینی وترا۔ چیزے جاگہاں کہ اودا غیبت کہ استیں، غیبت معنی ہمشی کہ آئیے خرابی بیان کنگ۔ ہما جاگہ کہ مصلحت ہیں، ہما جاگہ کہ شرعی مصلحت استیں، تو اودا آئی خرابی بیان کنگ کہ استیں صحیح ہیں۔ اور اے مخصوص جاگہاں کہ علماء بیان کتگاں چو قرآن حدیث۔ مثلاً کہ اگر ترا نصیحت کنگی بی یا کہ ترا مشورہ یکی زیری، ہنچو کہ فاطمہ بنت قیس رضی اللہ عنہا واجہ کرا اتک، شی اللہ رسول اے سئے مردماں خبر آورتا نکاح واسطہ، اشاں بزیراں یا مزیراں؟ یکی اسامہ، یکی معاویہ رضی اللہ عنہ، یکی ابو جہم۔ تو واجہ فرمائیں کہ معاویہ صعلوک لا مال له، معاویہ آئی مال نہیں، آئی مال نہیں۔ ابو جہم کہ استیں، بعضی روایت ضراب للنساء، اے وا سک جنینان جان، سمجھے نا؟ اے جنینان جان، یعنی وسرا زہر گیپت و جنگ چوپ کن۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم ادا اے صحابیانی یک قسمے خرابی بیان کو، یک قسمے اے جنین آدم دیما خرابی بیان کو، بلے اے وقت جائز ہیں، پرچی یکی کہ چتو مشورہ گی، یک واجہ واسطہ اگر آ خراب ہیں، تو آئی لازم تئی سرا اے حق نصیحت ہیں، اے خیر خواہی ہیں کہ تو آئی بگش، اگر تو نوشے تو غش خیانت کنگا ہے۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم چمو واسطہ اے چیز بیان فرمائیں۔ ہمیں پیما ایوا خاصیں شخصی مصلحت، اشیا گوشان یک جاگے دین مصلحت ہیں، اودا ہوں خرابیانی بیان کنگ اے جائز ہیں، بلکہ واجب و ضروری ہیں۔ یک مردمے، یک ملائے، آ کہ استیں بدعات بیان کنگا ہیں، شرک بیان کنگا ہیں، دین ناما وسریں گپ جوڑ کن، بدعات و بیان کن تو شنگ کن۔ تو اے وڑین بارہ بیان کنگ و گوشگ مسلمانانی واسطہ اے خیرخواہی و ضروری ہیں۔ اے ضروری ہیں کہ بگوش گو مسلماناں کہ اے شر نہ ہیں۔ اشی گپا مروئے، اشی گپاں گوش مدارے، پرچی کہ دین خلاف کنگا ہیں۔ سمجھے نا؟ اے وڑیں جاگہاں صحیح ہیں۔ اور ہمیں جاگہ، ہمیں برا، ہمیں ڈولا قاضی کرا، محکمہ یا قاضی کرا روتیں جنیں آدم یک دگہ مردمے رو، آ کہ مظلومے روتیں، آ ہما ظالم بارہ بیان کن، اے چشیں ظالم ظلم کتا، اے منی مردینے کہ استے منا خرچ نہ داں۔ ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم کرا جنیں آدمے ات، اللہ رسول، منی مردین منا انچو خرچ نہ داں کہ آ منا منی چکاں بس بہ بی۔ من چیرکانی زر زیراں، آئیے زراں چیرکانی من زیراں، صحیح ہیں، صحیح نہیں؟ تو ادا جنیں آدماں وتی مرد خرابی بیان کو اللہ نبی صلی اللہ علیہ وسلم کرا، بلے اے چیئے؟ اے مصلحت واسطہ، مصلحت واسطہ۔ ہمیں پیما اگر یک مردمے آ زانگ نہ بی تاں وقتی کہ آئی ہما یک چیزے بیان نہ کنے۔ مثلاً یک مردمے معروفیں لنگیں، یکے منڈے، تو گوشے عبدالرحمن، عبدالرحمن چو کس نہ زان، گوشے عبدالرحمن منڈ، مثلاً آئی زانی، زاننت مردم۔ نو اے بیان کنگ واسطہ مردمے اے اندازہ تا صحیح ہے۔ ہنچو کہ حدیثانی راویانی نام بازیں ہستاں، یکے نام اعرج ہیں، اعرج معنی کہ ہما کہ لنگ ہے، سمجھنا کہ اعمش ہیں۔ تو اے علماء بیان کتا محدثین۔ تو اے تعارف واسطہ تاکہ مردم بزانتے چو نزانتے، اے اندازہ بیان کنگ صحیح ہے۔ وگرنہ عام حالتا غیبت کنگ کہ استیں گناہ کبیرہ ہے، آیا چے بچگ لوٹی۔ دین میں شمے مارا شمارا عظیم اخلاق سکاری نہیں۔ اگر ما ہمشاں بزیریں تو میں مسلمانی و براتی چاگرد و ماحول درو وش و گل و شادان با۔ اگر اشان خلافہ بکنیں تو آئی توکا بازیں خرابی کیتے ہیں۔